السلام علیکم گلیں راج۔ اے جاگہ نام چلک، اور اے انچیں خطرناکیں چلکے، ادا اشیا ملوث ایں گندادر، گندے در، یعنی گندے در او گندادر۔ اے انچیں خطرناکیں آپے کاری، آپ شی جلدی رچی، بلے تو اشی گندے دیما مان ترتے اے آپے، گڑا ترا سک خراب ترا پکن شے ڈوک ہم گوں۔ اور اے سک ترندے، پرچا کہ اے کوہ چہ کہ او کوہ سک برزاں، اے سک اسپیڈ ءَ کہ تو ادا رو نہنگا ہور بی۔ منی ویڈیو مقصد اشیں کہ ادا یعنی اے گندادر آپ، یعنی گندادر کجا یا تمپ سرائیں دازنا ادا کہ پدا چشکوائی نہیں ادا کہ پوائنٹ گپی گندادر اے نیمگائیں چوشیں، یعنی مکمل اے نیمگائیں تمپ سیڑائیں۔ چوداں چہ آپ آئیے در کے چو، چو، چو کہتے ادا پدا میں دازنا میں لوگن پشتا۔ باری گندادر آپ آنگو بوتیں، آنگو نہ رو، یعنی پدا کہ چشکوائی قبلہ، پدا کہتیں سیدھا ادا کہ چلکا، چلکا چہ آ نہنگی۔ آ پوائنٹ شما گندگا آئیں۔ یعنی آ پوائنٹا کہتیں نہنگا گوں اوار بیتیں۔ اور اشی انچیں یعنی آپ کمبات ترندیں، بے انتہا ترندیں آپے، ترا سک جنت پروشیت، دور ہم ترا داں، ترا دپ لپونز ہم کن، اگاں تو اشیا مان میارے، بشرطے نہنگ و دپ من دپیں، یعنی بے انتہا آپے نہنگا۔ ایش شمے نہنگیں پریں۔ دوشی ما نشتگتیں، اشی گاڑی ہم برتگیں۔ اور سوبی ملسی پارٹی و ہمیں وائس آف چیئرمین اے پارٹی اتکگ و بازیں سنگت منگت یک جاگہ بوتگاں، گاڑی ءَ کشتا۔ شاباش، مرچاں قوم چو یک دومیا گوں الرٹ ایں، یک دومی مدد آ چیزا قوم سک کن بے انتہا۔ اے شریں چیزے۔ اور ما شمارا چہ ہمیں کہ من چاروکاں، ما شاں چہ یعنی پہلی لوٹاں کہ منی جو موبائل ریزنٹ ایں، ما وت ہم زاناں کہ منی موبائل ریزنٹ آ وڑا صاف نہیں۔ منی انوگا موبائل منی خراب بیت تو من دگہ یک موبائلے دو 40,000، ای ہم ہچ درد نہ وا۔ ہمیشہ انو چلگائیں ویڈیو۔ بہرحال اے چیز پہلے لوٹاں، بلے بہرحال اے جو پہلی ایشی کہ اے جو نظارگاں منی دیما آیاں، ما شاں چم وت گندگاں، مثال اے جمبر نظارگیں، مثال اے گز نظارگیں، ما ایشاں چہ معافی لوٹاں۔ ایشاں اے بے انتہا ڈولداراں۔ اے بے انتہا ڈولدار و زیبداراں۔ انو ما کارا چہ چھٹی کتا اور من چھٹی کہ کناں، منی دل گوشی کہ یعنی کور نیمگا بیا۔ کور نیمگا بیا، کور دگہ سیل سواد نی کہ منی لوگ اشاں۔ اے کہیرانی پشتا ادا اندازہ دگہ 2 منٹ سرا منی لوگ آں۔ نو ما کایاں ہمدا وتی تنہائی آ برے سنگتے گندہ، بلے اکثر تنہا ایں ما ادا۔ تنہائی ایں اور کایاں گوں وتی تنہائی آ، وتی ہمے کورا، وتی چلکا، ہاں، گوں بیان کناں، ہمدا گپ کناں، ننداں، ٹیم پاس کناں۔ اور اے موسم ءَ بچارے، آہا، مرچی کمکے انگا مثال جمبر بزاں وتی من آڑیناں، بلے پدا ہم کایاں۔ انچوشاں سسٹم مرچی پرشتا، بلے ما گوشاں کیتی۔ اے چلک ءِ آپ ایں۔ او منی ناکوزاتک اسلم رحیم آسکانی نشتہ امارات ءَ، آ مدام گوشی ما ادا کسانی ءَ لیب کتا۔ اے مئے کسانی لیب جاہ ایں۔ اور اکثر یک چیزے بگوشاں کہ مئے بازار مردم زیادہ ادا نہ آں، ڈنی ملکاں، خلیجاں شتگاں۔ ہمے لاپ شوہازا دگہ کارے نی۔ بزگ ہمے لاپ شوہازا در اتکگاں شتگاں۔ گڑا ما شمارا اے چیلک نظارگے پیش داشت، نہنگ نظارگے پیش داشت۔ او گوات برے آپ، گوات آواز چون کنگی اور زیبداریں، زیبداریں۔ بھئی کور سک ہور بیتا۔ چا لچو مینی گونڈو رواں چیزے دا بکاں مکمل۔ چی ما وا بک گایا۔ منی وزن پدا شو جوڑیں۔ ایوہ، اچھا۔ چہ اے ریکی نا، اے ریکی انگا ترا انچو آڑ نہ کن، بلے ریک و مل کور بی بی گڑا تی حالات خراب کن۔ نوں بھئی ہمشی نظارگی، من شمارا نظارگی پیش داشت۔ او ہر کجا تی خیال ءَ بدارے گوں۔ او وتی ہمساہگ خیالا بدارے گوں۔ کوشش بکنے دنیا شمے دستا شری بہ بی۔ غلطی و ہر انسان دستا بی۔ جذبات و شیطان و وسواس اے انسان ہستاں۔ بایدیں کوشش کن وشی و شری نیمگا مردم متاثر بکنے۔ اور مئے اگاں شمارا مئے ویڈیو مئے 100، 150، بری 200، بری 1000، بری 2000 مردم چارگیں، شمے کمنٹ نیستاں، وجہ چی من نزاناں۔ بھئی لازم شما ویڈیو کہ چارے کمنٹ بدیے بھئی، وش آ یا وش نیا، یا بے فضولیں ویڈیوے، یا کہ سکیں شریں ویڈیوے، یا باز زبردست، VIP، اے وڑیں کمنٹ بدیے بھئی، اے لازمی آں۔ اے پدا مارا زندگ کن ادا، یعنی او واقعی اے مارا سنگتاں کمنٹے دا۔ یک شما نزانے کمنٹ سیکشن چون دیاں، اے بوم بوت کن۔ اگہ نہ واقعی شما زانے و چارے، پرچا ما ادا واچ کنگا، منا علاقہ درست چارگا آیاں، باز مردم چارگا آیاں۔ علاقہ وارث زیادہ پیش داری کہ کجا کجا جاگہ واچ بیگا آیاں۔ تو پلیز مارا کمنٹ، لائک اور سبسکرائب بکنے۔ I think اے لازمی آں۔ اے یوٹیوب چینل چلانے کو واسطہ اے جان آں، یعنی ہما زندگ کنگے آئی وا۔ ہاں۔ چا؟ ایشی چی گوشے شما؟ ما نزاناں، منی زبان ما وئی مرگ نام نزاناں۔ برحال گزاں۔ اور ما اے ٹیبا نو پاش کشتا۔ ہاں؟ پاش کشتا بڈاں منی۔ شترے نا؟ ہاں؟ ہاں، بڈاں۔ پشک بڈاں نو ما ادا ترگاں۔ گزاں بچارے۔ گزانی بنا تراں۔ اے ویڈیو مقصد اش کہ من یہ زاناں، می در ملک میں جو دوستاں، مات گوہار بھی مارا چاراں، دور دراجاں اتک نہ کناں، کورا ترت نہ کناں۔ اے میں کوراں، اے میں زندگی ءِ بلاہیں یک حصہ آں۔ منی واسطہ اے باز، یعنی پچے اے ہاموش آں، اے تئی انچیں ہمساہگ آں، گوں تو ہبر نہ کناں۔ یک آوازے کہ گوات کشی، بس ہما شیکگ ءِ آواز ءَ دیاں، باقی اے تئی گونا ہچ دگہ ہبر حال نہ کناں۔ شریں ہمساہگاں جاک نہ کناں۔ ہاں، یک چیزے پل ملچے، پل لچے گڑا کنٹگی۔ او، چو بسار کشے بنندے ترا ہچ نہ کناں۔ اور چد دیم یعنی کم کہ ایدا چو چشکوئی سیدھا روے ملانٹ، ملانٹ۔ اے ملانٹ ادا۔ ملانٹ، اے نیمگا میگا گومازی ایں، ہاں؟ زبردست۔ برحال، اللہ میارے۔ اے ویڈیو مقصد بس شمے، یعنی کور نظارگ جو ہورا بعد ہستا، ہمیں نظارگانی پیش دارگا۔ باقی پلیز کمنٹ، لائک اور شیئر بکنے۔ ایشی چہ مئے دلا وشی بیتے۔ مارا وشی بی کہ او واقعی مارا چارگاں، مارا لائک ہم دیگاں۔ اگر آیا بشرط ای بھی ہستے کہ شمارا ویڈیو وش نہ لگی، بالکل شمارا اجازت ہیں، بالکل شمارا اجازت ہیں کہ بھئی ای وش نہ، بے فضول، یعنی انچیں چیزے گوشت کنے، ای چیز ہم منا ایکسپٹ ہیں۔ تو لازم پلیز کمنٹ، لائک، شیئر لازم بکنے۔ ہر کجا ہے، اللہ میں۔